السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار بغلانی، تساں یوٹیوب چینل ݙیہدے پیو سارے ناں تے۔ اڄ اساں چوٹی زرین آئے ودے سے، چوٹی زرین دے خوبصورت لکھاری جناب اے ڈی رضوان صاحب، جیڑھے کہیں تعارف دے محتاج نہیں، اݙا سمندری دے نال تعلق رکھدن، بہترین شاعری لکھدے پئن، نوجوان شاعر ہن۔ اڄ انہیں کوں مل کے ساکوں ٻہوں وݙی خوشی تھئی ہے۔ تے تہاکوں اے ڈی صاحب اپݨے کلام دے وچوں کلام وی سݨیسی، اور تساں دوست کمنٹ وی کرݨے، ویڈیو کوں شیئر وی کرݨے۔ اور اساں ہݨ ڄلدے سے اے ڈی رضوان آلے پاسے، تہاکوں اپݨی شاعری سݨیسی، اللہ کریسی پسند آوسی۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا سݨاوݨ چاہندے پیو ناظرین کوں؟ سب کنے پہلے تے ناظرین کوں میݙا محبتیں بھریا سلام۔ وعلیکم۔ اوندے بعد ایویں ݙو چار ݙوہڑے تے غزل دے کجھ شعر۔ واہ واہ۔ اصلوں تیاری بالکل کائنی، شاعریں دی جتی دے برابر وی کائنی سے، ایویں بھنے ترٹے لفظ ہن۔ ایویں ہک ݙوہڑا ہے کہ تیکوں کئیں آکھیے توں وسر ڳئیں۔ واہ واہ۔ تیکوں کئیں آکھیے توں وسر ڳئیں، اساں اڄ وی تیݙے دھیان اچ ہیں۔ آہا، واہ، واہ۔ توں ساݙا ہئیں، اساں تیݙے ہیں، اساں اونویں وہم گمان اچ ہیں۔ واہ۔ تیݙو تݨدے پیوں رضوان اساں، ہر روز توݨیں نقصان اچ ہیں۔ واہ۔ دل تیݙا ہا، تیݙا رہ ویسی، اساں لوک اونویں ایمان اچ ہیں۔ ہائے، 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 واہ، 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 زبردست۔ اور ہک ٻیا ݙوہڑا ہے کہ میں نال مخالف ایں تھی ڳئے، میݙا ہے ہائے ہائے، میݙا بݨدا نئیں۔ واہ واہ۔ ابو جہل جیہاں کوئی کافر ہے، میں ٻہوں سمجھائے، میݙا بݨدا نئیں۔ امان۔ رضوان سو حیلے کیتے ہن، لکھ جتن ازمائے، میݙا بݨدا نئیں۔ دل دھڑکدے میݙے سینے وچ، بݨ غیر دا ڳئے، میݙا بݨدا نئیں۔ واہ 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 واہ۔ میں کھلدا ہاں، اکھ روندی ہے۔ واہ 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 واہ۔ کوئی ڳالھ ہے دل کوں لڳدی ہے۔ اچھا، واہ واہ۔ میں کھلدا ہاں، اکھ روندی ہے۔ کوئی ڳالھ ہے دل کوں لڳدی ہے۔ میݙے وس اچ نئیں، میݙے ہتھ اچ نئیں، میݙے نال ہے دل کوں لڳدی ہے۔ واہ۔ میݙے وس اچ نئیں، میݙے ہتھ اچ نئیں، میݙے نال ہے دل کوں لڳدی ہے۔ واہ۔ پتہ مونجھ ہے کہیں دی کیا ہے پر، واہ، ڳڑدھال ہے دل کوں لڳدی ہے۔ رضوان میں حیلے ٻہوں کیتن، ہکو حال ہے دل کوں لڳدی ہے۔ حال ہے دل کوں لڳدی ہے۔ واہ رضوان، واہ۔ واہ مرشد۔ مہربانی سئیں۔ میں کھلدا ہاں، اکھ روندی ہے، کوئی ڳالھ ہے دل کوں لڳدی ہے۔ میݙے وس اچ نئیں، میݙے ہتھ اچ نئیں، میݙے نال ہے دل کوں لڳدی ہے۔ پتہ مونجھ ہے کہیں دی کیا ہے پر، ڳڑدھال ہے دل کوں لڳدی ہے۔ رضوان میں حیلے ٻہوں کیتن، ہکو حال ہے دل کوں لڳدی ہے۔ واہ رضوان، واہ، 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 کیا کہنے۔ اور ݙوہڑا ہے کہ ساکوں بن تنخواہ دے نوکر رکھ۔ اچھا۔ ساکوں بن تنخواہ دے نوکر رکھ، تیݙیاں جھݨکاں اتر اچ سہہ ویسوں۔ معافی۔ ساکوں بن تنخواہ دے نوکر رکھ، تیݙیاں جھݨکاں اتر اچ سہہ ویسوں۔ واہ۔ ساݙے رہݨ دا نہ کوئی چنتا کر، جتھ رات پوسی اتھ ڈھہہ ویسوں۔ واہ، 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 واہ۔ اور رضوان سݙیسیں جتھ ساکوں، ہتھ جوڑ اساں اتھ ٻہہ ویسوں۔ تیݙا مال چریسوں مردیں تئیں، تیݙے اجڑ دے آجڑی رہ ویسوں۔ آہا، کیا کہنے، زبردست۔ تیݙے اجڑ دے آجڑی رہ ویسوں۔ ایویں ہک ٻیا ݙوہڑا ہے کہ اڄاں ذہن دی سوچ سفر اچ ہے، واہ۔ اڄاں عشق جنون اچ نئیں آیا۔ واہ۔ اڄاں ذہن دی سوچ سفر اچ ہے، اڄاں عشق جنون اچ نئیں آیا۔ اڄاں پیشاں ہن کئی الفت دیاں، اڄاں قید قانون اچ نئیں آیا۔ جذبات دے جذبے جوش اچ ہن، اڄاں ہوش سکون اچ نئیں آیا۔ تیݙی سک رضوان سلامت ہے، اڄاں بھوئیں امب خون اچ نئیں آیا۔ واہ، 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 استاد جی، زبردست۔ ہک ٻیا بند ہے کہ بسم اللہ۔ میں مردہ ہے، میں مردہ ہے، میں لاش وانگوں۔ واہ۔ اڄ میں کوں مار تے جیندا تھی۔ واہ، واہ، کیا بات ہے۔ ݙے ساہ لٹوا ہک یار دے ناں، اڄ ہر شے ہار تے جیندا تھی۔ لکھ پتھ ݙیوے یا ککھ ݙیوے، کر شکر ہزار تے جیندا تھی۔ رضوان اے عارضی دنیا ہے، بس وقت گزار تے جیندا تھی۔ ہائے، کیا میسج ہے، واہ۔ اور ݙوہڑا ہے کہ نمی آہدا ڈھول نہ قہر وسا، واہ۔ تیݙی ہر ٹھوکر کوں کھندا ہاں۔ آہا، آہا۔ نمی آہدا ڈھول نہ قہر وسا، تیݙی ہر ٹھوکر کوں کھندا ہاں۔ واہ۔ نہیں کجھ ݙسدا تیݙے بعد میکوں، میکوں کیوں لڳدے میں اندھا ہاں۔ واہ۔ اور تیݙا ورد زبان دی زینت ہے، تیݙے ناں دیاں صفتاں ڳندا ہاں۔ نمی کجھ لڳدا رضوان تیݙا، پر سوچ خدا دا بندہ ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ رضوان، واہ، واہ، واہ۔ میں غزل دے ݙو چار شعر کہ پیار تیݙا تاں ہک سمندر ہے، پار تھیندا نی پار کرݨا ہے۔ پیار تیݙا تاں ہک سمندر ہے، پار تھیندا نی پار کرݨا ہے۔ کون تھیندا ہے نال کہیں دے بھلا، اپݨے ٻاہیں تے آپ ترݨا ہے۔ کون تھیندا ہے نال کہیں دے ولا، اپݨے ٻاہیں تے آپ ترݨا ہے۔ اور اے ہے ممکن جو توں وسر ویسیں، اے نی ممکن جو میں وسرݨا ہے۔ اے ہے ممکن جو توں وسر ویسیں، اے نی ممکن جو میں وسرݨا ہے۔ اور ظلم تیݙے دی ڈھول حد کینی۔ ظلم تیݙے دی ڈھول حد کینی، میں وی ہر حد کنوں گزرݨا ہے۔ ظلم تیݙے دی ڈھول حد کینی، میں وی ہر حد کنوں گزرݨا ہے۔ اور غفار بھائی، شعر تے توجہ چاہساں کہ دل دی چوری دی جان قیمت ہے۔ دل دی چوری دی جان قیمت ہے، ٻیا کوئی راہ نہیں توان بھرݨا ہے۔ واہ یار واہ، کمال شعر ہے یار، واہ۔ اور مرݨ توں پہلے نبھاوݨے وعدہ۔ مرݨ توں پہلے نبھاوݨے وعدہ، سجھ دے وانگوں ولا ابھرݨا ہے۔ ایویں ݙو شعر ٻئے ہن کہ اکھ دے تارے دا حال ݙے میکوں، درد سارے دا حال ݙے میکوں۔ دل تاں آہدا ہا میں سنارا ہاں، وے اڄ سنارے دا حال ݙے میکوں۔ اور درد تیݙے دے نال یاری ہے، مونجھ تیݙی وی ڈھیر پیاری ہے۔ اے وی سچ ہے جو تیݙا کجھ نہیں ڳیا، میں وی سچ ہے جو ہر شے ہاری ہے۔ مونجھ کیندی ہے، کال کیندا ہے، ڈھیر سارا ملال کیندا ہے۔ روز ݙوہڑا اڄڑدا ویندا ہئیں، سوچ کیندی ہے، خیال کیندا ہے۔ اکھ تے ساوݨ دی بادشاہی ہے، درد دلڑی دے نال کیندا ہے۔ اور راشد بھائی کہ کیندے ناویں اے دل وکاݨی ہے، کیندے ناویں اے دل وکاݨی ہے، اے تلا اے کمال کیندا ہے۔ کیندے ناویں اے دل وکاݨی ہے، اے تلا اے کمال کیندا ہے۔ ایویں لڳدے جو ݙاڈھا مونجھا ہے، ایویں لڳدے جو ݙاڈھا مونجھا ہے، جھوک کیندی ہے، مال کیندا ہے۔ اور ٻئی غزل ہے کہ دل جی شے کوں ونڄا ٻیٹھے ہیں، روڳ عمراں کوں لا ٻیٹھے ہیں۔ کیا مجال ہے جو دشمنیں دی، دھوکا یاریں توں چا ٻیٹھے ہیں۔ دل جی شے کوں ونڄا ٻیٹھے ہیں، روڳ عمراں کوں لا ٻیٹھے ہیں۔ کیا مجال ہے جو دشمنیں دی، دھوکا یاریں توں چا ٻیٹھے ہیں۔ اور ہݨ تاں ساݙی نی لوڑ کہیں کوں، ہݨ تاں سب کجھ لٹا ٻیٹھے ہیں۔ ہݨ تاں ساݙی نی لوڑ کہیں کوں، ہݨ تاں سب کجھ لٹا ٻیٹھے ہیں۔ خدا گواہ ہے جو تیݙی خاطر اے دنیا ساری بھلا ٻیٹھے ہیں۔ واہ یار واہ، کمال ہے۔ خدا گواہ ہے جو تیݙی خاطر اے دنیا ساری بھلا ٻیٹھے ہیں۔ رضوان ݙکھڑے سݨا نہیں سڳدے، گزر ڳئی گزری مکا ٻیٹھے ہیں۔ گزر ڳئی گزری مکا ٻیٹھے ہیں۔